السلام علیکم ناظرین، میں اصغر چوہدری۔ ماڑے واسطے بہت بڑے اعزاز نی گل ہے کہ جڑا ماڑا اپنا ہوم ٹاؤن آ، جسی میں ہوم ویلیج اپنا آخنا ہے، ڈیری کیالہ۔ ڈیری کیالہ نے نوجواناں اج ایک ایسا قدم چایا کہ جنہاں نہ صرف تحصیل لورہ، ڈسٹرکٹ ایبٹ آباد، بلکہ پورے پاکستان وچ ایک نویں انہاں مثال قائم کیتی۔ اپنی سیاسی اور مذہبی وابستگیاں اپنی ایک سائیڈ اپر رکھی۔ اس ویلے جڑی آفت آئی، اس اپر ایک قدم اپر ہوئے۔ انہاں وچ پی ٹی آئی نے وی شامل ہے، مسلم لیگ نون نے وی ہے، تحریک انصاف نے ہے، جد کہ دوسری تحریک لبیک یا پیپلز پارٹی نال جڑے ایفیلیٹڈ ہے، او وی اس نے ہم رکاب ہوئے۔ اور مقصد صرف ایک سا کہ انہاں ضرورت منداں نے گھراں تک پہنچنا، جنہاں کی اس ٹائم لاک ڈاؤن نی وجہ نال جنہاں نے گھر آٹا نہ۔ انہاں کی، اچھا، سننے آں انہاں کولوں کہ اے کیا آخنے اور انہاں نے مقاصد کیا ہے۔ دسا سر، اج نے اجتماع نا کیا مقصد ہے سونا؟ اپنا تعارف کراؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماڑا ناں جی خرم بلال شاہ، تھات کرم شاہ نال ماڑا تعلق آ، وی سی ڈیری کیالہ۔ ایکچولی اساں ایک وی سی نی سطح پر موجودہ صورتحال کی سامنے رکھی، جڑے مطلب کرونا وائرس تو متاثرین ہیں اور کچھ مستحقین ہیں، انہاں واسطے اساں ایک مطلب ویلفیئر واسطے اساں نکلے ہیں باہر وی سی نی سطح پر۔ اور اس جڑا اساں نا ایک سوسائٹی بنی یونٹی آف ڈیری کیالہ نے حوالے نال، اس وچ تقریباً ہر مکتبہ فکر نے اور ہر پارٹی نے لوگ اساں نال موجود ہے۔ جڑے لوگ اساں ینگ جنریشن ہی، اساں ہر محلے وچوں یونٹ بنائے مختلف وی سی نی سطح پر، اور انہاں یونٹ وچ اس محلے نے جڑے نوجوان ہیں انہاں کی اساں شامل کیتا، مختلف پارٹی نے، مختلف مکتبہ فکر نے لوگ جڑے ہیں، تاکہ اساں نے محلے وچ جڑے وی سی نے جتنے بھی محلے ہیں، انہاں وچ جتنے بھی کوئی مستحقین ہیں، او اس پیکج تو اساں انہاں کی ایک راشن پیکج، ایمرجنسی پیکج اساں مطلب اساں دینا چاہنے ہاں۔ اور اس واسطے اساں جڑے مخیر حضرات تے اساں نے اپنے وی سی نے، انہاں کولوں اساں ڈونیشنز کیتیاں اور انہاں نے بڑا اچھا رسپانس دتا اساں کی۔ تے آپ نا تعلق کیڑی جماعت نال آ؟ بیسیکلی میں تے گورنمنٹ سرونٹ ہاں، اس وجہ نال میں پارٹی کی ریپرزینٹ تے نہ کری سکنا۔ لیکن یہ کہ فنڈ ریزنگ ساری خود کیتی؟ سر، یہ فنڈ ریزنگ اساں نے جڑی پورے نوجوان جنریشن، اساں نے جڑی وی سی پوری، جڑے اساں یونٹ بنائے اور انہاں چوں مختلف محلے وچوں لوگ اساں نوجوان اساں کدے۔ انہاں وی سی ڈیری کیالہ نے کتنے یونٹ بنائے سو؟ اساں نو یونٹ بنائے اس نے۔ نو یونٹ بنائے، ہر ایک محلے نے اپر؟ ہر ایک محلہ یا دو محلے اساں شامل کری نزدیک ترین، انہاں اساں یونٹ بنائے۔ اور اس یونٹ نے جڑے نوجوان حضرات ہے، انہاں اپنے جڑے محلے نے لوگ ہے، اپنے لنکس جتنے انہاں نے مطلب لنکس سے، دوست احباب سے، جیب خرچ جڑا سا۔ خود انہاں اپنی بھی انہاں شامل کیتا، اپنی ڈونیشن اپنے طرفوں بھی، اور جڑے مخیر حضرات سے انہاں کولوں بھی ڈونیشنز کیتیاں، اپنے وی سی نے جتنے بھی لوگ دئی سکنے سے۔ اور بہت اچھا رسپانس رہیا۔ اور اساں اس تو بعد اساں مطلب پھر اساں ایک راشن پیکج، ایک بیسک جو کموڈیٹی سیاں انہاں نے اساں ترتیب دتا۔ اور اساں ان دی لانگ رن انشاءاللہ رمضان پیکج نا بھی اساں انشاءاللہ پروگرام بنانے ہاں کہ فی الحال ایمرجنسی پیکج تو بعد اساں رمضان پیکج ایک انشاءاللہ کراں۔ جی، اپنا تعارف۔ السلام علیکم جی، عمر فاروق ناں آ، میں ڈیری کیالہ بغلدائی اتھوں تعلق آ، وی سی ڈیری کیالہ اتھوں تعلق آ۔ اور اساں سارے بھراواں اس ایک یونٹی جسی آخنے کہ اتحاد آپس وچ اساں قائم کیتا اور اسی اساں تمام تر پارٹیاں تھوں بالا تر کری اور ایک کاز جڑا کہ ایک اساں اپنے لوکاں نی جڑی، جڑے ضرورت مند ہیں انہاں نی کسے طریقے نال اساں سپورٹ کری سکاں، جڑی جس طریقے نال سپورٹ کری سکاں اساں، او چاہے مالی وے، چاہے اساں اپنے جانی طور جس طرح بھی اساں اور گچھی لوکاں تک پہنچی تاں اساں انہاں نی امداد کری سکاں۔ سیاسی طور میں مسلم لیگ نون نا ورکر ہاں جی، لیکن اتھے اساں پراپر طریقے نال اساں بالکل ایک یونٹی، اساں نی کسے قسم نی جماعت نال اساں کوئی ایفیلیشن نے تھرو اساں کم نہ کرنے پے۔ جی، اپنا تعارف کرایا۔ بسم اللہ الرحمن الرحیم جی۔ جی، ماڑا ناں حافظ طلال آ، ماڑا تعلق بلدیے تو آ۔ ٹھیک ہے، میں وی سی ڈیری کیالہ تو بلانگ کرنا آں۔ تے اساں لوگ جتنے بھی اتھے موجود ہیں، جتنے اساں بھرا موجود ہیں، اساں جڑے اپنی وی سی اندر ورک کیتا، اساں اس لحاظ نال کیتا کہ اساں کسے پارٹی کی بھی جڑا نا نہ چھوڑاں۔ مطلب مسلم لیگ نون ہوئی گئی، پی ٹی آئی ہے، جماعت یا کوئی بھی جماعت نا ساتھی تھیا، کسے بھی جماعت او ساڈے نال آ۔ اساں بھراواں رلی ملی ایک اجتماعی شکل اس کی دئی، تے اساں اپنے طور پر اپنی مدد دے تحت اساں چندہ اکٹھا کیتا کہ ساڈی وی سی نے اندر جڑے لوگ سفید پوش ٹائپ لوگ جنہیں آخیا گچھنا، جڑے اس کورونا نی وجہ نال متاثر ہوئے، انہاں نی اساں جڑا نا مدد کری سکاں۔ اس واسطے اساں بھرا، ماڑا تعلق پی ٹی آئی نال ہے جی، پاکستان تحریک انصاف نال۔ او جڑے سے او مسلم لیگ نون؟ او مسلم لیگ نون نے۔ جی، میں پی ٹی آئی نال جی۔ ویری گڈ۔ گئے تے بڑا اچھا سو میسج دینے آ سارے کہ ایک ہی صف میں کھڑے ہو گئے، محمود و ایاز۔ جی جی، اساں نال اے میسج دینے آں کہ جتنے وی یونین کونسلاں تھیاں، انہیں اندر جتنیاں وی سی ہوئیاں، جتنیاں وی وی سی ہوئیاں، او سارے بھرا وی اگر اپنی وی سی سطح پر کوشش کرن تے مکی امید ہی کہ ساڑا کوئی وی بھرا انشاءاللہ بھکھا نہ رہن لگا، کوئی بھرا کسے کولوں کوئی چیز منگن نہ لگا۔ اے ماڑا میسج ہے کہ او برائے مہربانی اے کم کرن۔ شکریہ جی، بہت بہت۔ جی، اپنا تعارف کرایا۔ بسم اللہ الرحمن الرحیم، عبدالعزیز ناں ہے اور وی سی ڈیری کیالہ موہڑہ میرا تھی تعلق آ۔ اساں نا فی الحال ایک ہی مقصد ہے کہ جتنے مطلب کرونا وائرس تھی مستحق لوگ ہیں، اساں انہاں نی ہر طریقے نال مالی مدد کرنا اور اساں نی اگر جان وی گچھنی تے اس واسطے اساں کی کوئی مسئلہ نہیں ہون لگا۔ کرونا وائرس جڑا پوری دنیا تے پھیلیا، اس نی وجہ نال دیہاڑی دار جڑا مزدور طبقہ آ، او بری طرح متاثر ہویا۔ اساں نی خواہش ہی وی سی ڈیری کیالے نے جتنے نوجوان طبقہ آ، اس میری تے بہت اچھی کوشش کیتی کہ مستحقین تک انہاں نے گھر وچ راشن پہنچایا گیا۔ جڑے سفید پوش طبقہ آ، جڑا مطلب منگی نہ سکنا، اس خاص طور پر تعلق اس نے جڑا ہے نا، وہ کردار ادا کیتا گیا۔ سیاسی طور پر سو کسی ریپرزینٹ؟ میرا تعلق جماعت اسلامی نال ہے جی۔ جماعت اسلامی۔ جی۔ ویری گڈ جی، بہت اچھی گل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے جی وائس آف لورا شکریہ، وائس آف لورا سو ٹائم کڈیا۔ میں سارے کی سلام پیش کرنا اور سارے نی محنت جی، وی سی ڈیری کیالے نی اساں ایک یونٹی بنائی۔ بڑے شارٹ ٹائم پر یاسر بھائی کال کیتی، یاسر بھائی نی بڑی ایفرٹ ہی سی، مطلب کوئی جماعت نہیں۔ اساں 2 دن شارٹ ٹائم پر اساں مطلب فنڈ اکٹھا کیتا اور فنڈنگ کرتے اساں جڑے مستحق لوگ ہیں، اور اساں ہر محلے وی سی کی، ہر محلے کی اساں ٹچ کیتا اور سارے بھرا نی محنت تھی۔ تقریباً کتنے لوگ سو سکین کیتے نی ہے جیڑے ضرورت مند ہے وی سی ڈیری کیالے؟ تقریباً اساں 70 گھر سکین کیتا جی، 70، 76، غالباً 76 آ۔ تے اساں ہر محلے ہی مطلب ٹچ کیتا، وی سی نے ڈیری کیالے نے ہر اساں محلے ٹچ کیتا۔ اور تمام محلے نے؟ الحمدللہ، تمام محلے ہی اساں ٹچ کیتا اور بڑا اچھا اساں رزلٹ ملیا 2 دن شارٹ ٹائم پر۔ السلام علیکم جی، ماڑا ناں یاسر ہے جی، وی سی ڈیری کیالے نال ماڑا تعلق آ۔ ماڑے آئیڈیا سوئیں کس طرح آیا جی؟ اصلی چ اس کافی ٹائم اگ اور پانی کی سوئیں کی جی جمع کر رہے ہیں، آئیڈیا کس طریقے سے؟ ساڑے ایک دوست ہے پی ٹی آئی وچ، وقاص عباسی صاحب، وہ اساں کی میسج دینے سے یار کہ تساں حکومت در نہ دیکھا، تساں اپنے اپنے محلے چ آپو کمیٹیاں بناؤ۔ اے میسج میں کی اتھوں لبھا، اتھوں میں نکلیا اپنے محلے وچ اپنے دوستاں کول پہنچیا، انہاں نال مشورہ کیتا، وہ وی سارے خوش ہوئی گئے۔ اس تو پھر اساں نکل تھے اس میسج کی کہنی تے اپنے سارے دوستاں کول پہنچے، جس جس کول میں گیا، جس جماعت نے بندے کول وی گیا، اس بہت خوش ہے اور بڑا متاثر ہویا۔ بس اتھوں اساں نکلتے ہیں تے الحمدللہ اج ایک پوری ٹیم ماڑے کول بنی گئی اور بغیر کسے وی سیاسی معاملات وچ انہاں نال کوئی معاملات نہیں۔ الحمدللہ ہر بندہ مطلب پارٹی سے نکلی تے یہ کام کرنا پیا۔ ویل ڈن۔ بس تحصیل لورے نے اندر سو اس وقت ایک اعزاز اپنے نام کری۔ الحمدللہ۔ پہلا سو ایک قدم بڑھایا۔ بس ساڑی خواہش یہ ہے کہ اس ٹائم جو ہے نا پارٹی تھی علیحدہ ہوئی، اپنے مطلب وی سیاں وچ کم کیتا گیا ہے، سارے بھرا جتنے بھی ساڑے تھے۔ بہت بہت شکریہ۔ ٹھیک، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے تے پہلوں تو وائس آف لورا نا بڑا بڑا شکریہ کہ ساڑی آواز بن تھے، پورے پاکستان وچ بلکہ سنیا گچھنا پیا، اور اے ساڑے سے اعزاز نی گل ہی کہ لورے نی آواز سنی گچھنی پورے پاکستان وچ۔ دوئی گل ہی انیشیٹو تے کیندا یاسر بھائی، اور بالکل اس حوالے نال کیونکہ وقت آ ایک ہونے نا، اے وقت آ پارٹی، مسلک، مذہب یا کسے وی حوالے نال اس دی بالاتر ہوئی تے سوچیا گیا ہے صرف انہاں لوگاں سر جڑے مشکل وچ ہے۔ اور اس حوالے نال میں بہت ساری چیزاں نے حوالے نال آکھساں کہ پاکستان نے ہر عوام، ہر جڑی ہے متوسط طبقے آلے لوگ ہے جڑے سمجھنے کہ وہ افورڈ کری سکنے، یونٹی دسن۔ اساں تے چھوٹی جی کوشش کیتی، بہت سارے لوگ ہیں اساں دی زیادہ مطلب کری سکنے ایفرٹ، وہ اس ٹائم کرن تاکہ یونٹی انہاں لوگاں سر فائدہ دے سکے جڑے غریب ہے، جڑے سفید پوش لوگ ہے، جڑے اس ٹائم گھر بیٹھے ہوئے صرف یہ سوچنے پہ کہ ساڑے بارے کون سوچسی۔ تو اس پلیٹ فارم تو جڑے ڈیری کیالے نے او پی لوگ ہیں، اوورسیز پاکستانی، انہاں کی بھی سو اپیل کر سکے اگے؟ بالکل یہ گل ہی جی، وہ بڑا ایسیٹ ہے ساڑے سے، کیونکہ وہ زیادہ افیکٹو ہوئی سکنے۔ اتھے لوکل لوگ ہیں، خواہ اچھے گھرانے، وہ زیادہ افیکٹ ہوئے ہوئے، زیادہ اس طرح ہیلپ نہیں کری سکنے۔ اور باہر نے لوگ ہیں، وہ حالے تک کم کرنے پہ، انشاءاللہ حالے تک اتنے افیکٹ نہیں ہوئے ہوئے۔ انہاں نی جڑی سپورٹ ہی، وہ زیادہ افیکٹو ہوئی سکنی۔ صرف اے نہ کہ صرف لورا نی حد تک، وہ پورے پاکستان نی حد تک کورے بھی سننے اساں کی۔ وہ اپنے اوس پڑوس نا خیال رکھن اور اے وقت ایک ہونے نا، یونٹی دسنے نا اور احساس کرنے نا، صرف یہ ماڑا پیغام۔ بہت بہت شکریہ۔ شکریہ جی۔